علیکم سوہݨے مٹھڑے تے من بھاوݨے سڄݨو، تہاݙے من کوں بھاوݨ والا پروگرام سریلے رنگ گھن تے عارف ملغاݨی۔ سریلے رنگ پروگرام ݙیکھݨ والے دیس پردیس ٻیٹھے ہوئے سبھے سڄݨیں کوں ایں سوہݨے مٹھڑے من بھاوݨے پروگرام وچ آکھے ست بسم اللہ۔ کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہیوے، خوش ہیوے، راضی بازی، تکڑے تازے؟ امید ہے تساں بالکل ٹھیک ہوسو اتے ساݙی دعا ہے نت سکھی رہو، آباد تے شاد رہو۔ تساں سڄݨیں کوں شالا تتی وا نہ لڳے، دشمن دا وار خطا ہووے، شالا جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ سوہݨے سڄݨو، دعا ہے کہ اللہ کرے ساݙی سوہݨی دھرتی پاکستان دے اتے امن دا بول بالا ہووے اور کجھ جیڑھے ایسے واقعات تھیندے پئن، تھئن، اساں اوں ݙکھ دے وچ برابر دے شریک ہیں۔ اللہ کرے جیڑھے ٹر ڳئن، اللہ تعالیٰ انہاں دی بخشش فرماوے، جیڑھا ماچھ والا واقعہ تھئے، اور اللہ انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ تے اور اے دعا ہے کہ اللہ کرے پاکستان دے وچ ایہو جہیں کہیں قسم دے کوئی واقعات رونما نہ تھیون۔ سوہݨے سڄݨو، او اے نا ہک ݙوہڑا ہے کہ ݙکھ ݙکھ ہوندے، کوئی ݙکھ ہووے، ناں ݙکھ دا چاؤں ٻہوں ݙکھ تھیندے۔ ݙکھ ہک تاں نئیں، ݙکھ کافی ہن۔ ݙکھ ڳݨ سݨواؤں ٻہوں ݙکھ تھیندے۔ تے ݙکھ چھیڑوں تاں ݙکھ چھڑ پوسن۔ ݙکھ ہاں کوں لاؤں ٻہوں ݙکھ تھیندے۔ ݙکھ حیرت ٻیٹھے گھنڈ کیتی، جے گھنڈ کھلواؤں ٻہوں ݙکھ تھیندے۔ سڄݨو، جیویں تہاکوں پتہ ہے کہ آپ تڑاپی دا زمانہ ہے اور ساݙے سریلے رنگ پروگرام دا مقصد اے ہے کہ جتھاں انسان اڄوکے دور دے وچ ذہنی ٹینشن، پریشانیاں دا شکار ہے، سارے ݙینہہ دے معاملات ہوندن زندگی دے، اوکھا دور ہے، اور ساݙی کوشش ہوندی ہے کہ اساں ایں پروگرام دے وچ تہاݙا او چیتے دیاں ذہنی پریشانیاں، او جتنے وی پریشانیاں والے معاملات ہن، انہاں کوں مکا کے ہک دفعہ تہاݙے مزاج کوں سریلا کر ݙیوں ایں سریلے رنگ پروگرام دے نال ہی، کیونکہ اے زندگی دا حصہ ہن۔ ݙکھ، سکھ، خوشی، غمی، اے چولی دامن دا ساتھ ہن اور انسان ہمیشہ کولوں ایکوں فیس کریندا ہے، ایندا سامنا کریندا ہے اور اے سلسلہ ہک فطری عمل ہے، اے چلدا پئے۔ تے سڄݨو، سریلے رنگ پروگرام دے وچ تساں وی اپݨا رلا پا سڳدے ہو۔ نمبر ساݙا 0300 پورا ہے، 244 ہے، 3132 ہے۔ ایندے تے کال کریسو، کوشش کریسوں کہ تہاݙی ساݙی ڳالھ تھیوے اور اوندے نال نال جیڑھی تہاݙی فرمائش ہوسی، پوری کوشش کریسوں کہ تہاݙی فرمائش وی ہرو بھرو اساں پوری کروں۔ سوہݨے سڄݨو، اڄ دی ٻجھارت پیندا پیاں اور تہاݙے واسطے او خوبصورت انعام وی ساݙے کول موجود ہے پیا، جیڑھا اساں نت ہر جمعرات بغیر انعام دے پروگرام کیتا وی کݙاہیں نہیں۔ اور اساں ہک ٻجھارت پیندے رہندے ہیں اور ٻجھارت ایں سانگے پیندے ہیں کہ بھئی تہاݙی توجہ صرف اور صرف ایں ڳالھ دے اتے چلی ونڄے۔ پہلا جیڑھا سٹیپ ہوندے، دماغ کوں سݨہپ بخشݨ دا جیڑھا پہلا رنگ ہوندے، او اے ہوندے کہ بھئی اساں جو ٻجھارت پیندے ہیں، تہاݙی ساری توجہ ٻجھارت والے پاسے ویندی ہے اور جتنا تہاݙے ذہن وچ پریشانیاں، ٹینشناں ہوندن، او آٹومیٹکلی او پاسا کر ویندن۔ اور ساݙے پردیس ٻیٹھے ہوئے سڄݨ جیڑھے ہن، او وی یقیناً ایں سوہݨے پروگرام کولوں مستفید تھیندن، کیونکہ اساں وطن دے سبھے رنگیں دی ڳالھ کریندے ہیں۔ جیں ویلے، جیویں ہݨ پوہ مہینہ ہے، ٻاہر دھند ہے، کوہیڑ ہے، اور ایں دھند دی جتھاں ڳالھ آئی ہے، میں اپݨے ݙیکھݨ والے سڄݨیں کوں اے ضرور ݙسیندا ڄلاں، آہدا ڄلاں، ہک نصیحت کریندا ڄلاں کہ پہلی ڳالھ تے ایں دھند دی رت دے وچ جتھاں ایں ویلے حد نگاہ تقریباً تقریباً ہوسی تے صفر ہی ہوسی اتھاں، ایں رت دے وچ کوشش کرو کہ لمبے سفر کولوں اجتناب کرو، کیونکہ روڈیں دے اتے اڄ کل ڳنے دا سیزن ہے اور ٹرالیاں شرالیاں ہن۔ اور میں ہر پروگرام دے وچ زمیندار تے کاشتکار بھراویں کوں وی ایہا گزارش کریندا رہنا کہ تہاݙی تھوڑی جہیں محبت دے نال ٻہوں وݙے حادثے کولوں بچا ونڄ سڳدے۔ مطلب ہے تساں ایݙی وݙی ٹرالی ڳنے دی لوڈ کرویندے ہو، اگر اوندے پچھوں کوئی ݙیوا ٹمکدا ودا ہووے، کوئی تار ایویں ٹرالی دے نیڑے تیڑے گراؤ کر کے پچھوں ٹمکدی ودی ہووے، تے کم از کم ایں دھند دے وچ پچھوں آوݨ والی جیڑھی گݙی ہے، جیڑھے ٹائم ہن، بساں چلدین، انہیں کوں اندازہ تھی ونڄے کہ اڳوں کوئی ٹرالی شرالی ہے۔ اے تہاݙی محبت ہوسی، میں امید رکھیساں، بلکہ پکی ٹھکی ڳالھ ہے، دوست ول ݙسیندے رہ ویندن کہ ملغانی صاحب تساں اے ڳالھ کیتی ہئی، اساں اپݨے ٹرالیاں دے اتے پچھوں بتیاں لوا ݙتن، سارا کجھ۔ میں اپݨی ڳالھ تے ولیا نا کہ بھئی، لمبے سفر کولوں پرہیز کرو، انہیں ݙیہاڑیں دے وچ اگر سفر کرو تو ݙینہہ دے ٹائم سفر کرو۔ اور باقی اے ہے کہ بھئی اپݨے ٻالیں کوں، جیڑھے کم عمر ٻچے ہن تہاݙے، جنہاں the driving licence نہیں بݨیا ہویا، کل وی ڈیرہ غازی خان دے وچ ہک ایکسیڈنٹ تھئے، اللہ دی ذات نے او ٻچے کوں بچائے۔ پیو ماء کاراں ݙے ݙیندن ٻال دے ہتھ دے وچ، جیڑھا آتھورائز ہی نہیں ہوندا ٻچہ، مطلب اوندا کوئی لائسنس وی نہیں ہوندا۔ ہاں، گاڑی ݙیو جیڑھے ویلے اوندی عمر ہووے، لائسنس دی عمر ہووے۔ اور انتظامیہ کولوں وی میݙی ایہا گزارش ہے کہ چنڳے چنڳے سفید پوشیں کوں تو ٹریفک پولیس دے دوست روکی کھڑے رہندن، انہیں کولوں کاغذات وی طلب کھڑے کریندے رہندن، انہیں دے ہتھ وچ چالان وی ݙیندے کھڑے رہندن۔ لیکن اے وی کوئی قانون ہے، مطلب ہے کہ بھئی کم عمر ڈرائیونگ چاہیدے کہ اپݨے ٻالیں کوں اساں جو بھیڄیندے پئے ہیں، او کیڑھے رنگ دے وچ سکول ویندے پئے ہن، ولسن کیڑھے رنگ دے وچ۔ اے کجھ محبت دیاں ڳالھیں اساں ورتیندے رہندے ہیں، کیونکہ جتھاں موسم دی ڳالھ آ ڳئی ہے تے میں ول، دھند دی رت ہئی، کوہیڑ دی رت دی ڳالھ چلدی پئی ہئی، کجھ اے احتیاطی تدابیر ہن۔ اوندے نال نال اے ہے کہ بھئی کیونکہ ایں رت دے وچ دمے دے مریض خاص طور دے اتے بڑے انہیں واسطے مشکل ہوندی ہے، اوکھ ہوندے۔ تے کوشش کیتی کرو کہ گھر دے وچ جتنے بھی افراد ہن، انہیں کوں اگر گھر وچ ماکھی، دیسی شہد موجود ہے، تے تپا کے منگری دے وچ ݙوݙا ݙوݙا سارے کوں چمچہ چمچہ ضرور ݙیوݨا چاہیدے۔ اگر او کوئی نہیں، کوئی فرق کوئی نہیں ماکھی گھنݨ دی، شہد گھنݨ دی، تے ڳڑ گھن کے تھوڑا تھوڑا ہر بندہ رات کوں سمدے ویلے ڳڑ اگر کھا سمسی، تے اوندا جیڑھا نظام تنفس ہے، جیڑھا ساہ دا نظام ہے، او بالکل پرسکون رہ ویسی۔ اوکوں نہ کھنگ کھروک تھیسی، نہ اوکوں کوئی نزلہ زکام تھیسی، نہ اوکوں کوئی منہ بھر تھیسی، کجھ وی نہ تھیسی، اور او صحت مند رہ ویسی۔ تے سڄݨو، میں ہݨ ٻجھارت پا ݙیواں، انتظار تہاݙا مکیندا پیاں۔ اونویں تے ہݨ میں ایں پوہ مہینے دے اتے چھڑ ٻاہواں تے 2 گھنٹے ایویں گزر ویسن، پوہ مہینے دے اتے ڳالھ ٹردی رہ ویسی، لیکن اڄ دی ٻجھارت ہے، ہک پکھی میں ݙٹھا ہا، ہک پکھی میں ݙٹھا ہا، اݙ کندھی ونڄ ٻیٹھا ہا، اݙ کندھی ونڄ ٻیٹھا ہا، چنج ہئی جیندی سونے دی، پچھ نال پاݨی پیندا ہا۔ واہ واہ، اڄ وت پتہ لڳسی ٻجھارت دا کہ بھئی کیسی ٻجھارت ہے۔ ہک پکھی میں ݙٹھا ہا، اݙ کندھی ونڄ ٻیٹھا ہا، چنج ہئی جیندی سونے دی، پچھ نال پاݨی پیندا ہا۔ اے اڄ دی ٻجھارت ہے۔ اگر تہاکوں سمجھ نہ آندی پئی ہوسی، ولا وی میں ضرور ݙسوا ݙیساں۔ تے سڄݨو، تہاݙی تانگھ مکیندے پئے ہیں۔ اڄ دی محفل دے میزبان فنکار دی سنڄاݨ والے پاسے آندے پئے ہیں۔ اور میں ست بسم اللہ آکھساں تہاݙی طرفوں، اپݨی طرفوں، سریلے رنگ پروگرام دی پوری ٹولی دی طرفوں۔ سڄݨ آون، اکھیں ٹھرن۔ اڄ ایں سوہݨے پروگرام کوں سوہݨا بخشݨ سانگے، تہاݙے مزاج کوں سریلا کرݨ سانگے ساݙے نال موجود ہن حاجی منصور علی ملنگی مرحوم دے سب توں پہلے شاگرد، سب توں سینئر شاگرد اور سب توں پہلے شاگرد، جنہاں دا تعلق تحصیل کوٹ چھٹہ، ضلع ڈیرہ غازی خان دے نال ہے۔ ٻہوں ہی مٹھڑے، سریلے، اور جیڑھی تساں فرمائش کریسو، انشاءاللہ او تہاݙی فرمائش ٹھک پھک پوری کرݨ دی کوشش کریسوں۔ جناب محترم شفاعت حسین خان اڄ ساݙی محفل دے مہمان فنکار ہن۔ ست بسم اللہ دے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ٹھاک، خوش ہے؟ طبیعت صحت ٹھیک ہے سر؟ اللہ دی مہربانی۔ یاد ہیوے، انہیں رتیں چ ویندے ہاسے ملتان پروگرام کرݨ سے۔ جی، جی، بالکل۔ تے ولا دھند ہوندی ہئی تے ٻاہروں ڳچی کڈھ کے تے گݙی چلیندے ادھر آندے ہاسے۔ مہربانی۔ شکر ہے سر، ٹھیک ٹھاک سر۔ سڄݨو، اڄ دی محفل دے وچ ساݙے نال ڈھولک دا ورتاوا ورتݨ سانگے ساݙے نال موجود ہن ساݙے دیرہ غازی خان دی دھرتی دے خوبصورت آرٹسٹ ہن استاد مولا بخش خان۔ سئیں احمد خان طارق صاحب دے سوہݨے جیہے کلام دے نال ہی محفل کوں اڳوں ہی ٹور بخشیسوں کہ چڑیاں اٹھو کوئی دھاں کرو۔ اے اڄ دے وقت دی لوڑ ہے ساݙی پاکستانی قوم کوں۔ اور قوماں اوں ویلے بݨدیاں رہندین جیڑھے ویلے قومی فریضے قوماں نبھا ڄاݨدین۔ قومی فریضے نبھاوݨے چاہیدن انسانیں کوں، ول قوم بݨدی ہے۔ چڑیاں اٹھو، کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو، اور تن بے کفن ݙیکھو کتھائیں، ونڄ کے پراں دی چھاں کرو، رٹھڑے مناوݨ دا دوا، ساوݨ دے سنگ سنگتاں کرو۔ خالق جہان دی خیر کر، ہتھ جوڑ کے چلکیاں کرو۔ اور ہتھ وچ کوئی ہتھیار نہیں، چیں چیں کرو، چاں چاں کرو۔ جیکر خوشیاں محبوب ہن، مونجھیں دیاں وی قدراں کرو۔ جیکر خوشیاں محبوب ہن، مونجھیں دیاں وی قدراں کرو۔ طارق سویرے شام آ، ویڑھے میݙے چڳیاں کرو۔ چڑیاں اٹھو کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ کیوں جو اپݨی چپ توں ݙر ڳئے ہاسے، آپ کنوں منہ کر ڳئے ہاسے۔ کہیں دی کئو تے ساہ ول آئے ہن، کئو نہ ملدی مر ڳئے ہاسے۔ تے سڄݨو، اے پروگرام جتھاں تساں ݙیہدے ٻیٹھے ہو، elitestores.pk، ایں پیج کوں لائک we کریسو، دوستیں کوں وی آکھیا کرو تاکہ زیادہ کولوں زیادہ دوست اے خوبصورت سرائیکی پروگرام انہاں کوں سݨݨ کوں ملے، انہاں کوں ݙیکھݨ کوں ملے، جتھاں اساں سرائیکی ٻولی دی مٹھاس اور ایندے محبتیں دا مکمل رنگ تہاݙے ناویں کریندے ہیں۔ اے ہک نویکلا پروگرام ہے سرائیکی دا، جیڑھا تساں سڄݨیں واسطے اساں کافی سالیں کولوں پیش کریندے آندے ہیں۔ تے لائک we کریسو، شیئر we ضرور کیتا کرو۔ اوندے نال نال ݙوجھا پیج، عارف ملغانی دے ناں the page چلدا کھڑے، اوکوں we like کیتا کرو، شیئر کیتا کرو۔ ݙو دفعہ اگر ٹچ کر ݙیسو انگلی دے تاں کوئی فرق نہیں پوندا۔ اوندے علاوہ اے ولا ݙوہیں یوٹیوب چینل وی ہن۔ ایلیٹ سٹور دے ناں دا وی یوٹیوب چینل ہے اور عارف ملغانی آفیشل دے ناں دا وی یوٹیوب چینل ہے۔ سڄݨو، میں تاں حیران ہاں کہ ہزاراں لوگ، ہزاراں دی تعداد وچ ساکوں رزلٹ ملدے کہ ساکوں دوست ݙیہدے ٻیٹھن، لائک we کریندے ہو، شیئر we کریندے ہو۔ میں ترے چار مہینے کولوں یوٹیوب چینل بݨائے سے، حالانکہ اساں جیہے لوگ، دوست ساکوں آہدن سئیں 30 سیکنڈ the clip بݨا ݙیو سئیں، ساݙا چینل بݨائی پئے، کوئی آہدے سئیں 35 سیکنڈ the clip بݨا ݙیو۔ تے او کلپ دی بنیاد دے اتے تساں جیڑھا نا لائک we کریندے ہو، سبسکرائب وی کریندے ہو۔ لیکن اے ہے کہ میں تاں ہمیشہ تہاݙے کولوں امید رکھی ہے کہ بھئی تساں، اساں جو تہاݙے بھرپور فرمائش دے اتے یوٹیوب چینل بݨائے سے، تے اوکوں وی لازم ہے، جتھاں تساں پیجیں کوں لائک کریندے ہو، اتھاں میں امید رکھیساں کہ elitestore.pk جیویں پیج کوں لائک کریندے ہو، ایویں ایلیٹ سٹور دے ناں دا یوٹیوب چینل اوکوں وی ضرور سبسکرائب کریسو۔ اور اوندے نال نال عارف ملغانی آفیشل، اوندی وی مہربانی کر کے اوکوں وی سبسکرائب کر چھوڑیسو، اوندی وی ٹلی میں کھڑکا چھوڑیسو۔ اے تہاݙی محبت ہوسی۔ تے سڄݨو، تہاݙی تانگھ مکیندے پئے ہیں۔ میں جناب شفاعت خان صاحب کولوں پچھساں کہ اڄ دی محفل دے وچ سڄݨیں کوں پہلا مٹھڑا سریلا من بھاوݨا رنگ کیڑھا پیش کر ݙتا سی؟ جناب، سارے جڳ توں سوہݨا، واہ واہ۔ میرا سوہݨا یار ہے۔ واہ واہ، واہ واہ۔ پا کے تیر کمان اندر، بے چھک سینے وچ مار ݙتے سی۔ ڈٹھا منہ دے بھر ہاں بھوئیں اتے، اتوں کھلدا وزنی بار ݙتے سی۔ کھنب کتھے ڳئے، نمھی پھڑک سڳیا۔ کر جیوݨ توں بیکار ݙتے سی۔ ارشاد ہے وت وی شکر خدا، توڑے کئی حیلے دیدار ݙتے سی۔ ساوے گھا ماہیا، سوہݨے نیناں والے، ݙیندے راہیں رلا ماہیا۔ سارے جڳ توں سوہݨا میݙا سوہݨا یار اے، سارے جڳ توں سوہݨا میݙا سوہݨا یار اے، سارے جڳ توں سوہݨا میݙا سوہݨا یار اے۔ تے واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے اڄ دی محفل دا پہلا مٹھڑا سریلا من بھاوݨا رنگ، اور ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے اپڑ ڳئے۔ ست بسم اللہ آکھسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا؟ کیا حال ہے نعمت بھائی، خیریت ہے؟ جی ہاں، بالکل ٹھیک ٹھاک۔ کیویں لڳدا پئے سئیں اڄ دا محفل؟ جی، ݙسیسو سئیں۔ ݙسا کے تائیں، کے تائیں ہجر دے تیر جھلݨے۔ ٹھیک ہے سئیں۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ اور ایں ویلے ہک ٻیا سعودی عرب توں دوست موجود ہے۔ السلام علیکم۔ الحمدللہ، جیوو شالا۔ اپݨا ناں ݙسیسو سئیں۔ اچھا، حق نواز مستوئی صاحب۔ کیا حال ہے ادا؟ ٹھیک ہے، خوش ہے، طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ جی سئیں، اڄ شفاعت خان کولوں کیا فرمائش ہوسی؟ حاجی منصور علی ملنگی مرحوم دے پہلے شاگرد ہن سئیں۔ سئیں مہربانی، شکریہ حق نواز خان۔ اور ایں ویلے سعودی عرب توں ٻیا سڄݨ دبئی توں موجود ہے ساݙے نال۔ السلام علیکم۔ الحمدللہ ادا، تساں ٹھیک ہیوے، خوش ہیوے؟ ادا کون الویندے پئے ہو؟ سلیم؟ دبئی توں سلیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ جی بالکل ٹھیک سئیں۔ جناب دی کوئی فرمائش ہووے سئیں؟ جی سئیں۔ جی بالکل ٹھیک ٹھاک لالا، تساں سݨاؤ۔ وعلیکم السلام سئیں شفاعت صاحب، وعلیکم السلام۔ جی ݙسو سئیں۔ جیڑھا سامݨے ݙسیندے ہے نا سئیں، جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ پردیس دے وچ ہی ݙسدے گھر۔ جیوو شالا، جیوو شالا، ضرور سئیں، ضرور۔ وݙی مہربانی۔ اور ایں ویلے سعودی عرب توں ہک سڄݨ موجود ہے ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ الحمدللہ، ادا کون الویندے پئے ہو؟ تساں تاں کوئی ڳالھ وی نہیں کیتی جواب دی، ݙساؤ سئیں جواب۔ کیڑھی شے سئیں؟ چمنی۔ چلو سئیں، تہاݙا جواب پہنچ ڳیا، اڳوں ولا اساں چھیکڑ تے ݙیسوں۔ ٻہوں شکریہ حق نواز بھائی۔ اور ایں ویلے ہک ٻیا سڄݨ ہے ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ الحمدللہ، ادا کون الویندے ہو؟ اچھا، محمد خضر حیات سروری سلطانی صاحب، اے کتھوں سئیں؟ بسم اللہ، بسم اللہ، خیر ہے سئیں، ٹھیک ہی ہو، تکڑے ہو؟ جیوو شالا سئیں، وسو پئے، سلامت رہو۔ ٻیا ٹھیک ٹھاک ہی ویسے۔ جی سوہݨا بھرا، کیا آکھسو سئیں، اڄ شفاعت خان ساݙے نال موجود ہن سئیں۔ اچھا، کیڑھی غلطی ہوئی ہے؟ ٹھیک ہے سئیں بھائی، میں کوشش کریسوں کوئی غلطی نہ تھیوے، میں ہک ہک شعر، ݙو شعر میں فرمائشاں تہاݙیاں ساریاں پوریاں تھیندیاں ہوون۔ شکریہ سئیں۔ ایں ویلے دبئی توں ہک ٻیا سڄݨ موجود ہے ساݙے نال ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ بسم اللہ ادا، کیا حال ہے؟ ادا کون الویندا پئے؟ ریاض لنجوانی صاحب دبئی توں، کیا حال ہے ادا؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ سوہݨا سئیں، کیا آکھسو میݙی جند؟ ذرا موبائل کوں نال رکھو، تہاݙی آواز صحیح سمجھ نہیں آندی پئی۔ ٻجھارت دا جواب کیا ہے سر؟ ہے سئیں؟ تساں کال ولا کرو سئیں، آواز تہاݙی صحیح سمجھ نہیں آندی پئی سئیں۔ ٻہوں شکریہ، ریاض رنجواݨی صاحب۔ اور ایں ویلے ہک ٻیا سڄݨ ہے ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے ادا؟ خیر ہے، ٹھیک ہو؟ الحمدللہ سئیں، بالکل ٹھیک ٹھاک۔ میݙا ادا کون الویندا پئے؟ بسم اللہ، بسم اللہ، ہمدانی صاحب، خیر ہے، ٹھیک ہو؟ خیر ہے، ٹھیک ہو سئیں؟ محمد پور ٹھیک ہے سئیں؟ الحمدللہ عارف بھائی، بالکل ٹھیک ٹھاک، سب خیر خیریت ہے سئیں۔ جی سئیں، جی شفاعت خان سݨدے پئے سئیں۔ جی حکم کرو سئیں۔ کیڑھا سئیں؟ کوئی روہی یاد کریندے، ہوئے ہوئے، کوئی روہی یاد کریندے۔ اچھا۔ جی ماشاءاللہ سئیں، عارف بھائی سلامت رہو، وسدے رہو سئیں، مہربانی، مہربانی۔ اچھا شفاعت خان، اے تاں سلسلہ چلدا رہ ویسی۔ اور جیویں کوہیڑ دی رت تھئی پئی ہے، سکا پالا جیکوں آہدن، سکی سردی ہے، اور دعا کرو کوئی بارش تھیوے تاکہ اے جیڑھا کوسا، مروڑ، منہ بھر، نزلے، زکام، اے جیڑھا بخار شخار آندے پئن، اے مک ونڄن۔ طارق صاحب دا ہک سوہݨا جیہا کلام، ایں حوالے نال دعائیہ کلام میں پیش کر ݙیواں، اوندے بعد شفاعت خان کولوں فرمائشاں ٻہوں ساریاں ہن۔ سݨدے ٻیٹھن، جیڑھی جیڑھی فرمائش ہے، تہاݙیاں فرمائشاں ضرور پوریاں تھیسن۔ آؤ ٻالو، آ کے مینہ منگو، آؤ ٻالو، آ کے مینہ منگو، سر کوں نوا کے مینہ منگو، تے ہک ٻئے اتے پاݨی سٹوں، کپڑے پسا کے مینہ منگو، پہلے کوٹھے دے چودھاروں بھڄوں، چلبل مچا کے مینہ منگوں، سارے خدا دے گھر ڄلوں، بکھ تس ݙسا کے مینہ منگوں، ہتھ جوڑ طارق کھڑ ونڄوں، رب کوں منا کے مینہ منگوں، آؤ ٻالو آ کے مینہ منگوں، سر کوں نوا کے مینہ منگوں۔ اللہ کرے کوئی مینہ وس پووے، فصلیں کوں وی فائدہ تھیسی، نسلیں کوں وی فائدہ تھیسی، اے بیماریاں شیماریاں ٹل ویسن۔ تے اللہ تعالیٰ ݙکھ ٹالے اور اللہ تعالیٰ سکھی رکھے۔ تے آؤ ول شفاعت خان کولوں پچھدے پئے ہیں سئیں۔ فرمائشاں وی ڈھڳ ساریاں، تساں اپݨا رنگ وی ضرور پیش کریسو۔ جی، جی، بالکل صحیح۔ تے دوستاں دا وی نال نال اگر ایویں انہاں دا فرمائش پوری تھیسی تے او ݙوڑے تھی ویندن شفاعت جی، جی، ڈبل ٹھیک، ٹھیک۔ جی سئیں، او کیا پیش کرݨا؟ جی، جی، استاد صاحب دا سئیں کلام۔ ٹھیک ہے۔ کوئی روہی یاد کریندی۔ کوئی روہی یاد کریندی۔ عارف ہمدانی صاحب، ٹھک پھک تہاݙی فرمائش آندی پئی، عارف ہمدانی صاحب۔ تیݙے نین چماں، لب لال چماں، تیݙے منہ دی ہک ہک ڳالھ چماں، چماں سیندھ تیݙی سندھور بھری، تیݙے سر دا ہک ہک وال چماں۔ اجازت ݙے ماہیا، چمساں میں رڄ رڄ کے، میکوں چمݨ تاں ݙے ماہیا۔ واہ، واہ، واہ۔ جنگلاں چوں سر چاواں، ایہا تیری مرضی ہے، پردیس اچ مر جاواں۔ ہائے، ہائے۔ کوئی روہی یاد کریندی، ڈھولا ول آ توں، کوئی روہی یاد کریندی، ڈھولا ول آ توں، نت ہوا سنیہڑے ݙیندی، ڈھولا ول آ توں، کوئی روہی یاد کریندی، ڈھولا ول آ توں۔ واہ، واہ۔ واہ واہ تے واہ واہ۔ ایہا روہی یار ملاوڑی ہے، شالا ہووے ہر دم ساوڑی اے، تے ونڄ پیسوں لسڑی گاوڑی اے، گھن اپݨے سوہݨے سائیں کنوں۔ ایہا ریت سکھی ہے کئیں کنوں، ڈھولا لک چھپ ٻہندیں میں کنوں، ڈھولا لک چھپ ٻہندیں میں کنوں۔ تے سڄݨو، سݨدے پئے ہاسے تہاݙی فرمائش دا بڑا خوبصورت جیہاں گیت، کوئی روہی یاد کریندی، حاجی منصور علی ملنگی سئیں دا خوبصورت جیہاں، انہاں دا ڳویا ہویا، انہاں دے شاگرد دی زبانی تساں سݨیا۔ یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ اݙ باز ڳیوسے، نہ ملیوسے، نہ ملیوسے، تے بݨ رول رلیوسے، نہ ملیوسے، نہ ملیوسے۔ ڳل سیت لمبے چولے اتے پٹکا جگاواں، سو ویس وٹیوسے، نہ ملیوسے، نہ ملیوسے۔ کہیں ویلے کہیں کندھ تے جو کاں کاں سݨی کاں دی، ہنج پونجھ، ہنج پونجھ بھلیوسے، نہ ملیوسے، نہ ملیوسے۔ تے در در تے ݙتے ہوکے، اڑی ونگاں ڑی ونگاں، سر کھارا رکھیوسے، نہ ملیوسے، نہ ملیوسے۔ اور ہک ریت گرم ݙوجھا تتیاں ہاں دیاں ہواڑاں، جل جل کے جلیوسے، نہ ملیوسے، نہ ملیوسے۔ ہݨ پھول نہ کوئی پھولے ساݙی ہار تے طارق، ہائی ہار ہریوسے، نہ ملیوسے، نہ ملیوسے۔ تے سڄݨو، آؤ ول ہک ٻیا سوہݨا جیہا ڳاوݨا شفاعت خان کولوں سݨدے پئے ہیں۔ پچھدے ہیں کہ کیڑھا رنگ پیش کریسو سئیں؟ جناب، نواں کلام سئیں۔ ٹھیک ہے سئیں۔ ارشاد حسین شاہ صاحب دا۔ صحیح۔ یو سانولا من بھانولا، ݙاڈھا پیارا لڳدے۔ کوئی ݙوہڑا شوہڑا وی وچ، جی، چس آوے سئیں۔ جی، جی۔ واہ واہ۔ غیریں دی من چن وڳاڑی ڳیا ہے، میݙی وسدی جھوک اڄاڑی ڳیا ہے۔ ارشاد دی کوشش مناوݨ دی کیتم، ہتھوں دھکے ݙے کے لتاڑی ڳیا ہے۔ لال رومال اوندا چس ہئی جیوݨ دی، جے ماہی نال ہوندا۔ واہ، واہ۔ یو سانولا من بھانولا، ݙاڈھا پیارا لڳدے۔ یو سانولا من بھانولا، ݙاڈھا پیارا لڳدے۔ یو سانولا من بھانولا، ݙاڈھا پیارا لڳدے۔ من ٹھار مٹھا من موہݨا، من ٹھار مٹھا من موہݨا، دلدار سہارا لڳدے۔ یو سانولا من بھانولا، ݙاڈھا پیارا لڳدے۔ اچھا شفاعت خان، میں تے ݙس ݙتا کہ بھئی شفاعت خان حاجی منصور علی ملنگی سئیں دے شاگرد محترم ہن۔ جی۔ یقینی ڳالھ ہے کہ تساں موسیقی دے وچ آئے ہوسو تے پہلے استاد صاحب کوں سݨدے ہوسو، ہک محبتاں ہوسن انہاں دے نال۔ تے اپݨا موسیقی دا پندھ زندگی دا، حاجی صاحب نال کیویں ونڄ ملاقات تھئی، استاد صاحب دے نال، اے تے ذرا سڄݨاں کوں ݙساؤ تفصیلی۔ جی، میں محسن صاحب دی چٹھی گھدی۔ محسن نقوی صاحب۔ محسن نقوی صاحب دی۔ اچھا، اے تقریباً کتنا عرصہ پہلے دی ڳالھ؟ سئیں، اے تقریباً 30 سال پہلے دی ڳالھ۔ 30 سال پہلے دی ڳالھ۔ اچھا، واہ، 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 واہ۔ محسن صاحب دی چٹھی گھدی تے او چٹھی چا کے میں اتھائیں ڳڑھ مہاراجے ڳیوم۔ ڳڑھ مہاراجے ڳیو۔ استاد صاحب دی جاہ تے۔ صحیح ہے۔ تے او میں جݙاں چٹھی ݙتی تے ملنگی صاحب نے ایویں چمیا۔ ہاں، ہاں۔ چٹھی کوں۔ واہ، واہ۔ چمیا اور اکھیں تے رکھیا۔ واہ، واہ۔ ولا انہاں نے ساݙا امتحان کیتا تے جناب، او جس وقت انہاں نے امتحان کیتا تے ولا انہاں نے او ساݙی شکر قبول کیتی۔ واہ واہ۔ جیویں ہوندے ترتیب، اساں انہاں دا سامݨے شکر رکھی، ولا انہاں نے دعا کیتی ساکوں۔ واہ واہ۔ ملنگی صاحب نے، کجھ عرصہ میں ملنگی صاحب دے کٹھے رہ ڳیا، پروگرام کریندے رہ ڳئے ہیں۔ تے انہاں دی محنت ہے، واہ۔ میں ناچیز، یعنی ایں منزل دے اتے تساں سڄݨیں دی دعا دے نال واہ، واہ، واہ۔ ایں منزل دے اتے میں آیا۔ اچھا، اے تساں موسیقی ویسے 30 سال کول پہلے شروع کیتی ہوندی ہے یا بس اوں دورانیے دے وچ اوہو دور ہا؟ میں 30 سال توں پہلے موسیقی، یعنی میں سکول لائن دے وچ میں موسیقی شروع کیتی، بزم ادب وغیرہ۔ اوندے وچ مطلب باقاعدہ واجہ اوں ویلے کیتا جیڑھے ویلے استاد صاحب کولوں ڳئے ہو؟ جی، جی، واجہ ساݙا پہلے ہا۔ پہلے ہا پیا۔ جی، جی۔ شوق ہا کہ استاد کوں ملیجے۔ بالکل، بالکل۔ ولا محسن صاحب کولوں آن کے اپڑیو، انہیں کولوں چٹھی شٹھی گھدی ویندے نا۔ محسن صاحب وی سݨیا ہوسی تہاکوں یقیناً۔ بالکل، بالکل۔ ایویں ݙسو۔ ہاں، بالکل۔ واہ واہ، زبردست۔ عارف رضا ہمدانی صاحب محمد پور راجن پور توں فرمائش کریندن کہ آہدن سئیں سلام، میݙا سوہݨا بھرا شفاعت سئیں کوں آکھو جو وعلیکم السلام۔ استاد صاحب دی سر دے وچ، جوڳ دے وچ بند پیش کرن، بند سݨواون۔ آہدن سئیں ٹھردے ٻیٹھوں اساں، نہال ٻیٹھوں۔ اور جناب اختر لنڈ صاحب لاڑکانہ توں، او وی پروگرام کوں سݨدے ٻیٹھن اور انہیں وی ایہا فرمائش کیتی ہے کہ استاد صاحب کوں آکھو کہ اپݨے استاد دی سر دے وچ، جوڳ دے وچ بند ضرور پیش کرن۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے آ ڳئے، ݙیہدے ہیں کیڑھے علاقے چوں۔ السلام علیکم۔ ہیلو۔ لالا جی، کی حال ہے؟ لالا خیریت ہے، ٹھیک ہو؟ ساجد سانول ٻول رہیا ننکانہ صاحب توں۔ بسم اللہ، بسم اللہ، ساجد بھائی، ساݙی دھرتی دے بڑے خوبصورت فنکار ساجد سانول صاحب، کیا حال ہے؟ جناب ٹھیک ٹھاک، بڑا مزہ آ رہیا جناب، سݨ رہے ہیں، بڑی چس چاوݨ ݙئے ہیں۔ واہ واہ، واہ واہ سئیں، ٻیا ٹھیک ہیوے سئیں، خوش ہیوے؟ اللہ دا شکر ہے، میری طرفوں ساری ٹیم نوں، سنگر نوں، ساریاں نوں سلام دیو۔ وعلیکم السلام، وعلیکم السلام سئیں، جیوو شالا، وسو پئے۔ ہاں، بڑا مزہ انشاءاللہ آ رہیا جی، اسی بڑے باقاعدگی نال سݨنے، لیکن کال ہی بڑی مشکل ملدی ہے جی۔ بس ݙیکھو، اڄ تے کال وی مل ڳئی ہے، ڳالھ وی تھی ڳئی ہے۔ تے شفاعت خان کولوں تہاݙی کوئی فرمائش ہووے ساجد بھائی؟ فرمائش، اللہ ہے گواہ، پہلے تیں چھوڑیا ہے، اگر انہاں دے کول ہے تے سݨا ݙین، مہربانی۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، ٹھیک ہے سئیں۔ مہربانی۔ سئیں مہربانی، مہربانی سئیں، سلامت رہو، جیوو شالا، وسو پئے۔ جناب ساجد سانول صاحب ننکانہ صاحب توں بڑے خوبصورت فنکار ہن۔ محفل کوں یقیناً او بڑے باریکی دے نال سݨدن، فنکار تے ٹک ٹکا کے محفلیں کوں سݨدے کہ بھئی ول اوندی وی واری آندی ہے پروگرام کرݨ سانگے۔ تے سڄݨو، ایں ویلے تہاݙی تانگھ مکیندے پئے ہیں اور جتھوں کولوں ڳالھ کوں تروڑیا ہاسے، ولا اتھاؤں کولوں ایویں ڳالھ کوں جوڑ کے۔ اچھا سئیں، تساں ڳڑھ مہاراجہ پہنچ ڳئے، استاد صاحب کولوں شکر وی قبول تھی ڳئی۔ سب توں پہلا کیڑھا آئٹم ہا استاد صاحب جیڑھا تہاݙے کولوں سݨیا؟ اتھائیں یاد ہوسی۔ رت چولا بدلایا، ڈھولا نہیں آیا۔ ڈھولا نہیں، اے استاد صاحب دا گیت ہے؟ جی، جی، استاد صاحب دا۔ تے اگر ایہو تھی ونڄے کہ محسن صاحب کوں یاد کیتی ٻیٹھے ہیں، اللہ تعالیٰ انہیں کوں کروٹ کروٹ جنت الفردوس دی جاہ ݙیوے۔ میݙے وی استاد ہن محسن نقوی صاحب سئیں۔ اور حاجی منصور علی ملنگی صاحب، اللہ تعالیٰ انہیں کوں وی بخشے۔ تے ول یاد تازی کریندے پئے، ول یاد تازی کریندے ہاسے۔ جیڑھا محسن صاحب دی چٹھی، جی، جی۔ استاد صاحب دا شکر قبول کرݨ، ماشاءاللہ۔ ولا استاد صاحب دا پہلا جیڑھا رنگ تہاݙے کولوں سݨݨ، واہ واہ سئیں، زبردست۔ ہک سڄݨ دی فرمائش وی سݨ گھنوں میرا خیال ہے۔ السلام علیکم۔ Hello, hello. السلام علیکم۔ ادا کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، کون الویندے پئے ہو؟ عمر معاویہ خان چرکے وچ سئیں۔ اچھا سئیں، خیر ہے سئیں، ٹھیک ہی ہو، تکڑے ہو؟ الحمدللہ سئیں، زبردست۔ خوشی ویسی۔ بہت سوہݨا پروگرام ہے، بہت سوہݨا۔ اساں کوں بارہ ݙو بندے ݙیہدے تے بیٹھے ہیں۔ سئیں مہربانی۔ کوئی تہاݙی فرمائش ہے سئیں عمر بھائی؟ ایسی کوئی اپݨا ترنم گانا سݨا دوستی دے بارے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، مہربانی۔ اڳلے ہک ٻیا سڄݨ وی آ ڳئے ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ الحمدللہ، کون سر؟ کیا حال ہے سئیں، خیریت ہے؟ جی شکر ہے، بالکل ٹھیک ٹھاک سئیں۔ تونسہ ٹھیک ہے سئیں؟ مطلب تے آؤ سڄݨو ول شفاعت خان کولوں سݨدے پئے سوہݨا جیہا گانا۔ رت یاد ہنی کہ میں یاد ݙیواواں، جیڑھے کیتے نی قول وفا دے، گھن ڳئے وعدے، کر برباد اساݙیاں جھوکاں، تھئے غیراں وچ آباد، گھن ڳئے وعدے۔ بدلیاں چھائیاں نی، چنڳا تیرا لݨ نپیا اے، آ نقلاں کرائیاں نی۔ رت چولا بدلایا، ڈھولا نہیں آیا۔ رت چولا بدلایا، ڈھولا نہیں آیا۔ بدلاں مینہ برسایا، ڈھولا نہیں آیا۔ رت چولا بدلایا، ڈھولا نہیں آیا۔ رت چولا بدلایا، ڈھولا نہیں آیا۔ اللہ ڄاݨے میݙے کولوں تھئیاں کے تقصیراں نے۔ اللہ ڄاݨے، پلیوں کھنڈ چھوڑی، پنی ہوئی زندگی ہئی، ڈھولے غیراں وچ ونڈ چھوڑی۔ اللہ ڄاݨے میݙے کولوں تھئیاں کے تقصیراں نے، ایویں لڳدا ہے بدل ڳئیاں تقدیراں نے، ایویں لڳدا ہے بدل ڳئیاں تقدیراں نے۔ سوچاں مار مکایا، ڈھولا نہیں آیا۔ سوچاں مار مکایا، ڈھولا نہیں آیا۔ بدلاں مینہ بدلایا، ڈھولا نہیں آیا۔ رت چولا بدلایا، ڈھولا نہیں آیا۔ واہ، آواز سڄݨو سݨدے پئے ہاسے، سوہݨا جیہا ڳاوݨا، یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ ہک سڄݨ ٹیلی فون لائن تے آ ڳئے، اساں انہاں کوں ست بسم اللہ آکھسوں۔ نمبر وی ہک دفعہ ݙسا ݙیواں، 0300 پورا 244 3132، ایندے اتے کال کریسو، پروگرام دے وچ شامل تھی ویسو۔ ہک دفعہ ولا نمبر ݙسیندا ڄلاں، 0300 پورا 244 3132۔ ہک سڄݨ اپڑ ڳئے ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون سئیں؟ مرشد، مرشد، خیر ہے مرشد؟ الحمدللہ، کتھاں ٻیٹھو مرشد؟ اچھا، واہ واہ، واہ واہ، اتھے فرید آباد؟ اچھا، واہ واہ، ٻالاں ول ہے؟ واہ واہ، کیڑھی، آپ وی ݙسائی ونڄو سئیں اپݨے پروڈکشن دا، آر ایس؟ ضرور سئیں، ٻہوں شکریہ جناب ابوذر غفاری صاحب، ساݙی دھرتی دے خوبصورت فنکار، ڈیرہ غازی خان توں تساں پروگرام پسند کیتے وے، اور انشاءاللہ پروگرام دے بعد ضرور ملاقاتاں وی تھیندن تہاݙے نال انشاءاللہ، اللہ خیر کرے۔ وݙی وݙی مہربانی تہاݙی، تہاݙیاں ڈھیر ڈھیر محبتاں۔ ابوذر غفاری صاحب ساݙی دھرتی دے بہت بڑے سریلے فنکار، اور انہاں دا بیٹا وی ٻہوں ہی مٹھڑا سریلا فنکار، اقبال بالم قیصرانی صاحب، ٻہوں سوہݨے فنکار، فیاض ملغانی صاحب، اور ایویں ہک سڄݨ ٹیلی فون لائن تے آ ڳئے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام ادا۔ ارے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ سئیں، اپݨا ناں ݙسیسو؟ میݙے ادے دی کال کٹی ڳئی ہے، اور ایں ویلے پیارے سڄݨو، شفاعت خان کولوں پچھدے ہیں کہ کیونکہ فرمائشاں تاں ٻہوں ساریاں، جیڑھا سامݨے ݙسیندے اوہو گھر ہے بے وفا دا۔ سلیم لالے دبئی چوں اے فرمائش کیتی ہئی۔ نعمت اللہ کھر سئیں احمد پور توں ساکوں کال کیتی ہئی اور ݙسا کے تئیں ہجر دے تیر جھلݨن، مطلب اے انہاں دی فرمائش ہئی۔ جناب محمد خضر سروری سلطانی صاحب خوبصورت نعت خواں ہن، انہیں فرمائش کیتی ہئی کہ کیڑھی غلطی ہوئی ہے ظالم، کیوں دور دیرے لائے نی۔ اور ایں ویلے سڄݨ ولا اپڑ ڳئے ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ بالکل ٹھیک سئیں، کون سئیں الویندے پیو؟ محمد مزمل جلباݨی، سعودی عرب، کیڑھی جا توں سر؟ اچھا، جتھاں ساݙا ویر ہن اے ڈی صاحب ہوندے رہندن۔ اچھا اچھا، ٻیا خیر ہے، ٹھیک ہی ویسے، تکڑے ہو؟ اچھا، میݙا بھرا پیارا ہے، تہاݙا ہی لکھ ݙتے سے جواب، سوہݨا ویر۔ کوئی تہاݙی فرمائش ہے تاں او وی ݙساؤ چا۔ بے وفا دا گھر، ٹھیک ہے سئیں۔ ٻیا ہک سڄݨ آ ڳئے ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ الحمدللہ، ادا کون الویندے ہو؟ جناب، کون الویندے پئے؟ اچھا، غازی گھاٹ توں الویندے پئے ہو؟ ابوبکر بھائی، غازی گھاٹ توں؟ جی، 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 کیا حال ہے؟ خیریت ہے ابوبکر بھائی، ٹھیک ہو؟ جی سئیں۔ جی، جی۔ ایسی کوئی فرمائش ہے تہاݙی شفاعت خان کولوں تاں ضرور ݙسو ابوبکر بھائی۔ جی ماشاءاللہ۔ صحیح، مہربانی جی، ماشاءاللہ سئیں، وسو پئے، خیر ہووے۔ بہت شکریہ۔ ایں ویلے ہک ٻیا سڄݨ ٹیلی فون لائن تے سعودی عرب توں ساݙے نال موجود ہن۔ السلام علیکم۔ کیا حال ہے ادا؟ ادا بالکل ٹھیک۔ ادا کون الویندا پئے؟ بسم اللہ، رانا ثناء اللہ شودا بدر توں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بالکل ٹھیک ہے، الحمدللہ۔ تساں سݨاؤ، ٹھیک ہو، خیریت ہے؟ منور ہمدانی وی اتھائیں ہوندا سی، مسجد عریش اتھائیں ہے، شودا بدر ہے، نماز پڑھی آسے مسجد عریش ہی سی، اسلام دی پہلی مسجد۔ جی، ٻیا ٹھیک ہے سئیں؟ بالکل ٹھیک ہے، الحمدللہ۔ ایسے یوٹیوب چینل کوں ذرا سبسکرائب مریندے ڄلائے۔ جی، پیج کوں میں لائک کرائے چاہے، ٹلیاں شلیاں کھڑکا چھوڑے سو، اساں ہی ولا موبائل جو ݙیندے ہیں، ولا اتھائیں کھڑے ہوندا نمبر۔ اساں آہدے کوئی اساں آہدے لکھاں لوک ساکوں ݙیہدے ٻیٹھے ہن، اگر ایویں لاوݨے دا انگل دا ایویں اشارہ ہے، اشارہ لیسو تے چینل کتھائیں دے کتھائیں پہنچے پئے ہوسن سئیں۔ جی ہاں، اے ایلیٹ سٹور کوں نہیں بھلݨا، عارف ملغانی آفیشل کوں نہیں بھلݨا سئیں۔ سعودی عرب سئیں؟ جی ہاں، جی ہاں۔ سر، کوئی منظوری نہیں، اساں تابعدار سئیں، تہاݙا پروگرام کریسوں سئیں، رانا صاحب۔ جی، جی، او شہدائے بدر باللسان دا تیل وی اتھائیں ملدے، ایویں ہے نا سئیں؟ سلامت رہو سئیں، جیوو شالا، وسو پئے سئیں، خیر ہووے۔ اور ایں ویلے ہک سڄݨ ٻیا وی ہے ٹیلی فون لائن تے، لیکن ٻہوں ساریاں کالاں ہن، ٻہوں سارے رنگ ہن، اور انہیں رنگیں دے وچ ول سریلے رنگ جتنے تک نہ ہون تے ول چس نہیں بݨدی۔ تے او ول سݨدے پئے ہیں شفاعت خان کولوں، پچھدے ہیں ایں ویلے کیا پیش کریندے پئے سئیں؟ استاد صاحب the item سئیں فرمائش جیڑھی، ݙسا کے تائیں۔ ݙسا کے تائیں ہجر دے تیر چلن۔ ہائے، ہائے، ہائے۔ نعمت اللہ کھر صاحب، ݙسا کے تائیں ہجر دے تیر چلن۔ واہ، واہ۔ اوکھا پندھ ہا پار دا، قاصد نہ آیا۔ شاکر اے پکا پکھی ہے، کچا ہا قول اقرار دا۔ ݙسا کے تئیں ہجر دے تیر جھلن، ݙسا کے تئیں ہجر دے تیر جھلن۔ ایݙی رت پی کے میں دکھ درد پلن، ݙسا کے ہجر دے تیر جھلن۔ پیا ہر کوئی وسدا ہے، وچ خوشیاں سڑکاں تے رل ڳئے ہیں۔ میݙی یاد آیا سر توں ݙیکھ گھنسیں، میݙی یاد آیا سر توں ݙیکھ گھنسیں، فلک توں وی شعلے بھا دے ولدن، فلک توں وی شعلے بھا دے ولدن۔ میݙی رت پی کے تیں ݙکھ درد پلݨن، اساݙے تئیں ہجر دے تیر جھلݨن، اساݙے تئیں ہجر دے تیر جھلݨن، اساݙے تئیں ہجر دے تیر جھلݨن۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ ہجر وی ہاں ہسا کے رکھ ݙیندے، قرب دے بھا کنوں وی ݙردے ہیں۔ ساݙا جیوݨ عجیب جیوݨ ہے، ایں وی مردے ہیں تے اوں وی مردے ہیں۔ کجھ سڄݨ ساکوں سڄے سڄے رنگ دے وچ ایں ویلے محبتاں سانجھ کریندے ٻیٹھن، جناب کامران بلوچ صاحب، وسیم گل صاحب، جناب ابرار سائل صاحب، جناب امان اللہ جلباݨی صاحب، محمد مزمل خان جلباݨی صاحب، محمد افضل خان اور ریاض خان، محمد عمر خان۔ فرمائش کریندن خان گھڑا ݙے بند وے خان آ۔ واہ واہ، بڑا خوبصورت جیہاں گیت ہے۔ سوہݨے ڳاوݨے دی فرمائش کیتی نے۔ تے سڄݨو، ساݙی محفل کوں بزرگ وی ݙیہدے ٻیٹھے ہن، نینگر وی ݙیہدے ٻیٹھے ہن، ٻال ٻلوڑے، اور ایں پروگرام کوں لوگ اپݨے ٹٻر دے وچ ٻہہ کے، مطلب اپݨی فیملی which ٻہہ کے، اپݨے وساخیں دے اتے ٻہہ کے، اپݨے ویڑھے دے وچ ٻہہ کے، ولا موبائل دے وچ، نواں نکور دور ہے، جدید دور ہے، سوئچ لا کے وݙی سکرین دے اتے پروگرام کوں چڄ نال جتھاں ݙیہدے ٻیٹھے ہن، اتھاں اے وی خواہش رکھی ٻیٹھے ہن کہ ملغاݨی صاحب بزرگیں دی وی ڳالھ کریندے، نینگریں دی وی ڳالھ کریندے، ٻال ٻلوڑیں دی وی ڳالھ کریندے۔ تے نکڑے نکڑے ٻال متاں ایں ویلے مونجھے تھئے ٻیٹھے ہن تے اساں انہاں کوں کر ݙیندے ہیں نہال۔ تے میں ہک چھوٹا جیہاں انہیں ٻالیں دے ناویں ایویں ہک قصہ پا ݙیواں۔ قصہ کراں ست پٹھا، مل ٻکریاں قصائیں کوں کٹھا، چھپر دے اتے چڑھ مینہہ وٹھا، چھپر دے ہیٹھوں وانڄاں پن ترائے نئیں۔ رود کوہی جیکوں آہدے ہیں اساں، رود کوہی پہاڑ دا پاݨی۔ چھپر دے ہیٹھوں وانڄاں پن ترائے نئیں، ݙو واندھیاں نئیں، ہک سکدی نئیں۔ جیڑھی سکدی نئیں، اوندے وچوں نکتھن ترائے کمبھار، ݙو اندھے ہن، ہک کوں ݙسدی کشن ہئی۔ جیکوں ݙسدی کشن ہئی، اوں بݨائن مٹی دے ترائے لوٹے، ݙو کچے ہن، ہک پکدا نا۔ جیڑھا پکدا نا، اوندے وچ سٹے نے ترائے چاول۔ ݙو کچے ہن، ہک ردھدا نا۔ جیڑھا ردھدا نا، اوکوں ٻیٹھن ترائے بندے کھاوݨ۔ ݙو بکھے ہن، ہک رڄدا نا۔ جیڑھا رڄدا نا، اوکوں مارے نے ترائے کھلے۔ ݙو چک پئن، ہک لڳدا نا۔ جیڑھا لڳدا نا، اوکوں ویچے نے، اوندے گھدے نے 3 روپے۔ ݙو کھوٹے ہن، ہک چلدا نا۔ جیڑھا چلدا نا، اوندیاں گھدے نے ترائے مینہیں، منجھیں۔ ݙو کراڳ ہن، ہک ملدی نائی۔ جیڑھی ملدی نائی، ٻہوں کوں کوہ کے کھا ڳئے۔ قصہ اے اتھ مک ڳیا سڄݨو۔ تے فرمائشاں وی ٻہوں ساریاں ہن۔ فرمائشاں جیڑھیاں آیاں پئن، جیڑھا سامݨے ݙسیندے، وہ گھر ہے بے وفا دا، کیڑھی غلطی ہوئی ہے ظالم، اور خان گھڑا ݙے بند وے خان آ، چھٻا چوڑیاں دا سر تے میں چایا، در در تے فقیرانہ صدا ݙیندے ودے ہیں، بے درد زمانے کوں۔ مطلب اے سعید احمد راشد صاحب دا سوہݨا جیہاں کلام ہے۔ شیشہ سجا نہ کوئی کچی دیوار تے، دھٻا متاں لڳی کوئی اعلیٰ معیار تے، ہستی دی ضعیف کھٹ تے جھل جھل کے پیر رکھ، ہوندا نی کوئی بھروسہ بتھی نیوار تے۔ آکھیا ہے کل سنارے ٻہوں دیر تڳ نی سڳدا، سونے دا پیلا پاݨی چاندی دے ہار تے۔ مطلب اے انسان جیڑھا کوئی سچل ہووݨا چاہیدے انسان کوں، جیویں اندر ہووے اوویں ٻاہر ہووݨا چاہیدے۔ اے مطلب ہے کہ ݙیکھا ݙیکھی دے چکر وچ نہیں ہووݨا چاہیدا۔ تے سڄݨو، اے ہا سعید احمد راشد صاحب دا کلام۔ تے حاجی منصور علی ملنگی صاحب جیڑھا کلام آکھیا، در در تے فقیرانہ صدا ݙیندے ودے ہیں، او وی سعید احمد راشد صاحب دا لکھیا ہویا کلام، شاہ صدر دین پل شیخاݨی دے نال۔ او وی ساݙی خواہش ہوسی کہ بھئی اڄ او وی اساں کلام ضرور بالضرور سݨوں۔ نہ مالک ملک زمین دے ہیں، نہ مال اے ٹوکرے ٻدھݨے ہیں، اساں کانباں تاڑ تے ٻاہندے ہیں، جھر ڄال اے ٹوکرے ٻدھݨے ہیں۔ تے ایہا ڳالھ ہمیشہ کیوں پچھدیں، تیکوں حال اے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ساݙا دل ہے طارق جڳ وانگوں، ایہا ڳالھ اے ٹوکرے ٻدھݨے ہیں۔ تے آؤ سڄݨو، شفاق خان کولوں پچھدے ہیں کہ ایں ویلے تہاݙی کیڑھی فرمائش واسطے بالکل تلی؟ جناب، سڄݨیں دی فرمائش ہے سئیں، جیڑھا سامݨے ݙسیندے، اوہو گھر ہے ایہو گھر ہے بے وفا۔ واہ، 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 واہ۔ اے لالہ سلیم نے دبئی توں اے کال کیتی ہے، ریاض لنجواݨی صاحب، لنجواݨی برادری، جلباݨی برادری، ٹنڈواݨی برادری، جنڈواݨی برادری، بلیل برادری، جھنگیل برادری، لغاری برادری، گرچاݨی برادری، مزاری برادری، کھوسہ برادری، نتکاݨی برادری، ملغاݨی برادری، قیصراݨی برادری، للواݨی، مٹھواݨی، مطلب اے جتنیاں وی برادریاں ہن، دیس پردیس وچ وسدے پئے ہو، یا پاکستان دیاں جتنیاں وی برادریاں ہن، جتنے وی قوماں ہن، سبھے سڄݨیں دے ناویں کریندے پئے ہیں۔ حاجی منصور علی ملنگی مرحوم دا مشہور زمانہ گیت، جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ بے وفائی وی ہک سلیقہ ہے، جیندا ݙا ہر کہیں کوں نہیں آندا۔ اے ورثہ ہے حسن والیں دا، ورنہ دنیا کوں کیا نہیں آندا۔ اے دنیا مونجھ دا مرکز ہے، اتھاں ہر کوئی آ کے مونجھا تھئے۔ کوئی کول ٻلہا کے خوش کائنی، کوئی توڑ نبھا کے مونجھا تھئے۔ السلام علیکم۔ الحمدللہ، ادا کون ٻولیندے پیو؟ جی سئیں۔ ناں ولا ݙسیسو۔ اچھا، اچھا، جعفر قرائی صاحب، خیر ہے ادا؟ الحمدللہ سئیں، بالکل ٹھیک ٹھاک سئیں۔ ہیں سئیں، اڄ کیویں محفل لڳدی پئی ہے سئیں؟ جی، الحمدللہ سئیں۔ تے جعفر بھائی، کوئی تہاݙی فرمائش ہووے تاں؟ جی، فرمائش کوئی تہاݙی؟ پتݨاں تے ولو ہا، دل ٻہوں اداس ہے۔ ایسے گیت ہے نا سئیں۔ وطناں تے ولو ہا، دل ٻہوں اداس ہے۔ جی سئیں۔ سوہݨے جھوکاں اڄاڑی راہندن۔ واہ واہ۔ تے ہاں غریبیں دا ساڑی راہندن۔ واہ واہ۔ کنہیں دے جانی او ہاں تے سمدن، کنہاں کوں سولی تے چاڑھی راہندن۔ واہ واہ، واہ واہ۔ سوہݨے یار دی سوہݨی جھات نی تھیندی، خیر دا ݙینہہ ہے رات نی تھیندی۔ ناشاد حیران ہاں اڄ توݨی، ہے گھر نال گھر ملاقات نی تھیندی۔ جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ مدت توں ول آیا، مدت توں ول آیا، اینجھا ہتھ لایوس قضا دا۔ جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ کوئی پردے وصلاں دے توڑ نبھا ݙیندے، بندے چنڳیاں نسلاں دے۔ یاری دے وچ وے جانی ایویں نہیں کریندا۔ یاری دے وچ وے جانی ایویں نہیں کریندا۔ جان کھوسی پھاہی۔ اوندی عزت ذلت اوں ذات دے ہتھ، نہ کر توں مفت برائی۔ شفاعت دی محنت رنگ لیسی، رب ݙیسی یار وݙائی۔ لوکیں دے طعنے مہݨے میݙے جگر کوں کھا ڳئے۔ لوکیں دے طعنے مہݨے میݙے جگر کوں کھا ڳئے۔ دشمن دی ڳالھ ٻی ہے، اپݨے وی بھاہیں لا ڳئے۔ دشمن دی ڳالھ ٻی ہے، اپݨے وی بھاہیں لا ڳئے۔ ہک پل نہ وسدا ہاویں، ہک پل نہ وسدا ہاویں، کر یاد اپݨا وعدہ۔ جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے سوہݨا جیہاں ڳاوݨا تہاݙی فرمائش دے اتے، جیڑھا سامݨے ݙسیندے ایہو گھر ہے بے وفا دا۔ کجھ دوستیں ولا میسج کیتے کہ ٻجھارت ہک دفعہ ولا پا ݙیو۔ ہک پکھی میں ݙٹھا ہا، اݙ کندھی ونڄ ٻیٹھا ہا، چنج ہئی جیندی سونے دی، پچھ نال پاݨی پیندا ہا۔ ہک دفعہ ولا ݙسا ݙیواں۔ ہک پکھی میں ݙٹھا ہا، اݙ کندھی ونڄ ٻیٹھا ہا، چنج ہئی جیندی سونے دی، پچھ نال پاݨی پیندا ہا۔ اے ٻجھارت ہیوے، میں امید رکھیساں کہ ضرور ایکوں ٻجھݨ دی تساں کوشش کریسو۔ شاکر شجاع آبادی دا سوہݨا جیہاں کلام تہاݙے ناویں کریندا پیاں۔ ہک سوہݨا جیہاں ݙوہڑا ہے کہ ماریں آپ کہاڑی پیریں تے، تے ول ادل کیہاں نروار کیہاں، تے ٻہہ چڳݨے داݨے کوڑکیاں تے، پھس پووݨا تے پھتکار کیہاں، تے کہیں پتھر دل انسان اڳوں تقریر کہیں تکرار کیہاں، او جے چاوݨی عشق دی پنڈ شاکر، ول دھاڑ کہیں ݙسکار کیہاں۔ واہ واہ۔ اور عشق دی ڳالھ آئی ہے، جمشید ناشاد صاحب دا ہک سوہݨا جیہا کلام تہاݙے ناویں کریندے ڄلوں۔ عشق شوق ہا تیݙا، پیار فن ہا تیݙا، حسن ڄال ہا تیݙا، توں شکاری ہاویں، کوڑ قول ہا تیݙا، چپ ادا ہئی تیݙی، اے مدار ہا تیݙا، توں مداری ہاویں، تے او وی یار ہا تیݙا، میں وی یار ہم تیݙا، اے وپار ہا تیݙا، توں وپاری ہاویں، میکوں گھاٹا جو آئے تیں منافع کمائے، کاروبار ہا تیݙا، کاروباری ہاویں۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ اسد حمید کورائی، محمد پور دیوان توں۔ جی ادا۔ جی ادا سئیں، بسم اللہ۔ جی ہاں، بالکل ٹھیک ٹھاک سوہݨا سئیں، تساں سݨاؤ۔ ادا کیا آکھسو میݙی جند؟ اچھا، تساں وی جواب ݙے ݙتے چمنی سئیں، ٹھیک ہے سئیں۔ ٻہوں شکریہ ادا سئیں، وسدے رہو۔ ٻیا کوئی تہاݙی فرمائش ہووے تاں او ضرور ݙسیسو سئیں۔ ٻہوں شکریہ سئیں، وݙی مہربانی، سلامت رہو، آباد تے شاد رہو۔ اور لالے نے جواب ݙتے، اسد حمید کورائی صاحب نے چمنی جواب ݙتے، محمد پور دیوان راجن پور توں۔ ایسی ایں ویلے کیڑھا رنگ پیش کریسو؟ جناب، فرمائش تے پئی سئیں جوڳ دی۔ جی۔ جی، میں جی، واہ واہ واہ، ہک کال آ ڳئی سئیں، سݨ گھنوں سئیں۔ السلام علیکم۔ ہیلو۔ الحمدللہ، ادا کون الویندے پیو؟ جلال پور پیر والا اکبر اصغر۔ اچھا، گسیم توں اصغر سندیلہ صاحب، خیریت سئیں؟ ٹھیک ہیوے، تکڑے تازے؟ واہ واہ، واہ واہ، زبردست سئیں۔ ہیں سئیں، گسیم وچ دھند شند ہے پئی اتھاں؟ اچھا سئیں، ہیں سئیں، کیا فرمائش کریسو، کیا آکھݨ چاہسو میری جند؟ ہائے ہائے، وطناں تے ولو، تہاکوں کوئی روکی ٻیٹھے، تساں وطن تے ول آؤ۔ سئیں ضرور، سئیں ضرور سݨویندے، وݙی مہربانی۔ ٻیا ہک سڄݨ سعودی عرب توں اپڑ ڳئے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ادا السلام علیکم۔ ادا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اپݨا ناں ݙسو ادا۔ ٹھیک ہو سئیں، تساں تاں میرے خیال ٹی وی دی آواز اچی کیتی ٻیٹھو، اپݨا ناں تاں ݙسو۔ محمد خالد۔ محمد ساجد سعودی عرب توں۔ جی ادا۔ ایسی اݙو آواز مٹھی کرو چا، سکرین دے اتے آواز اچی آندی کھڑی ہے پروں تہاݙے۔ اݙو آواز۔ تے سڄݨو، اول شفاعت خان کولوں سݨدے پئے ہیں، سوہݨا جیہا ڳاوݨا تہاݙے ناویں کریندے۔ اے کیا؟ میں پار ونڄاں اروار ہوندی، آ ونڄے اروار توں پار ویندی۔ واہ واہ۔ ات سٹ کلڑی لاچار میکوں، کیہاں کم ای پار توں پار ویندی۔ واہ واہ، واہ واہ۔ ٻیا ای میݙی لاچاری توں، تیکوں کہیں لاچار توں پار ویندی۔ مہمان مسافر طارق دی، اتھاں قبر تیار توں پار۔ کپڑے تے برمایا، ایہا تیری مرضی ہے، میلے اکھیں تے ٹر ماہیا۔ چھوڑ نہ سانول، رول نہ سانول، چھوڑ نہ سانول، رول نہ سانول، میکوں دلبر پیارا، سوچ تاں سہی تیں باجھوں کیویں تھیسی یار گزارا۔ سوچ تاں سہی تیں باجھوں کیویں تھیسی یار گزارا۔ چھوڑ نہ سانول، رول نہ سانول، او۔ جھوکاں پٹ نہ، کلڑا سٹ، غیریں دی نہ من وے، غیر تاں چاواں لائیاں نے، میݙا سوہݨا چن وے۔ جھوکاں پٹ نہ، کلڑا سٹ، غیریں دی نہ من وے، غیر تاں چاواں لائیاں نے، میݙا سوہݨا چن وے۔ پیار پریت دے ٻوٹے کوں، پیار پریت دے ٻوٹے کوں نہ سٹ سانول سئیں آرا۔ سوچ تاں سہی تیں باجھوں کیویں تھیسی یار گزارا۔ سوچ تاں سہی تیں باجھوں کیویں تھیسی یار گزارا۔ چھوڑ نہ سانول، رول نہ سانول، او۔ سڄݨو، سݨدے پئے ہاسے ٻہوں ہی سوہݨا جیہاں فرمائشی ڳاوݨا، یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ توقیر حجاݨہ صاحب پروگرام کوں پسند کریندن، جناب اختر خان صاحب لاڑکانہ توں پروگرام دا حصہ بݨن، مشتاق خان مشوری صاحب سعودی عرب توں پروگرام کوں پسند کریندن، وسیم گل صاحب شاہ کوٹ توں پروگرام کوں ڈھیر ڈھیر پسند کیتے نے۔ آہدن سئیں پوری ٹیم کوں ڈھیر ڈھیر سلام قبول تھیوے۔ سئیں وݙی مہربانی، تہاݙیاں محبتاں ہن۔ تساں ایجھے ویلے تک سجاک رنگ اچ ایں محفل دا حصہ بݨے رہندے ہو، محفل کوں سݨہپ بخشی رہندے ہو، کیونکہ تہاݙے نال ہی اے پروگرام سوہݨا ہے۔ ہک دفعہ ولا ݙسیندا ڄلاں کہ پیج کوں لائک we ضرور کرݨے، elitestore.pk اور عارف ملغانی the page ݙوہیں چلدے کھڑے نے، اور یوٹیوب چینل وی انہیں ناویں دے نال ہے، ایلیٹ سٹور دے ناں نال ہے، عارف ملغانی آفیشل دے ناں نال۔ اے ضرور تہاݙی مہربانی ہوسی، شفقت ہوسی تہاݙی۔ اچھا، ہے سئیں، پروگرام دا ویلا وی بالکل ایویں نیڑے تیڑے ہے۔ ساݙی وی پوری کوشش ہوسی کہ زیادہ کول زیادہ اساں تہاݙیاں جیڑھیاں ذہنی ٹینشناں، پریشانیاں ہن، انہیں کوں ہک مکاوݨ دا رنگ دا مطلب او ہے سریلے رنگ، اور جیندے نال تہاݙا مزاج وی سریلا تھی ویندے، سوہݨا تھی ویندے، چسولا تھی ویندے۔ جناب توقیر حجاݨہ صاحب فرمائش کیتی ہے، اور اساݙی وی کوشش ہوندی ہے کہ فرمائش ہرو بھرو اساں پوری کروں۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ادا کون الویندے پئے ہو ادا؟ بالکل ٹھیک ٹھاک۔ ادا کون الویندے پئے ہو سوہݨا؟ جی سئیں۔ اچھا، کریم بھائی لشاری صاحب، خیر ہے، ٹھیک ہو؟ شکر ہے سئیں، بالکل ٹھیک ٹھاک، سب خیر خیریت ہے سئیں، سب خیر۔ سر جیوو شالا، وسو پئے سئیں، خیر ہووے تہاݙی۔ سئیں کوئی تہاݙی فرمائش ہووے تاں ضرور ݙسیسو سئیں۔ سئیں مہربانی سئیں، مہربانی سئیں، سلامت رہو، جیوو شالا سئیں۔ تے ایسی ہݨ کیڑھی شے پیش کریندے پئے سئیں؟ جناب باقر صاحب دا کلام سئیں۔ جی ہاں۔ تیکوں کائنی پتہ درد کیا ہوندے۔ ہائے ہائے ہائے۔ درد نکھڑݨ دے جانی بلا ہوندے۔ واہ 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 واہ۔ واہ واہ۔ غیریں دی من چن وڳاڑی ڳیا ہے، میݙی وسدی جھوک اڄاڑی ڳیا ہے۔ ارشاد دی کوشش مناوݨ دی کیتم، ہتھوں دھکے ݙے کے لتاڑی ڳیا ہے۔ کملے ہوئے پئے ہیں، کدی اساں بچ پوسوں، فی الحال تاں موئے پئے ہیں۔ تیکوں کائنی پتہ درد کیا ہوندے، تیکوں کائنی پتہ درد کیا ہوندے، درد نکھڑݨ دے جانی بلا ہوندے ہن۔ تیکوں کائنی پتہ درد کیا ہوندے ہن۔ ہک ہوندے ہن، تیکوں میں نی پتہ درد کیا ہوندے ہن۔ درد نکھیڑݨ دے جانی بلا ہوندے ہن، تیکوں میں نی پتہ درد کیا ہوندے ہن۔ میݙا باقر میݙے نال جھوٹے نہ کر، میݙا باقر میݙے نال جھوٹے نہ کر، ایہے جھوٹے تاں جانی جدا ہوندے ہن، تیکوں میں نی پتہ درد کیا ہوندے ہن، تیکوں میں نی پتہ درد کیا ہوندے ہن۔ درد نکھیڑݨ دے جانی بلا ہوندے ہن، تیکوں میں نی پتہ درد کیا ہوندے ہن، تیکوں میں نی پتہ درد کیا ہوندے ہن، تیکوں میں نی پتہ درد کیا ہوندے ہن۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، ریاض باقر صاحب خانپور مونجھ والا دے نال تعلق ہے، جتھوں دے سئیں عبدالرشید اشتر صاحب ہن، ظفر جتوئی صاحب ساݙی دھرتی دے خوبصورت شاعر ہن، انہاں دا تعلق وی خانپور مونجھ والا دے نال ہے۔ ریاض باقر صاحب دا کلام سݨدے پئے ہاسے، یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ اور ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے ادا، خیریت ہے؟ کون الویندے پئے ہو؟ جی؟ جی؟ اچھا سئیں، تہاݙا جواب لکھ گھدے سے سر، لکھ گھدے سے۔ سئیں مہربانی، مہربانی سئیں، مہربانی سئیں۔ سلامت رہو، جیوو شالا۔ اور جناب کریم بخش لشاری صاحب، تساں کال کیتی ہے پل شیخاݨے توں اور جواب ݙتے وے ٻجھارت دا، تساں وی چمنی جواب ݙتے۔ اور پروگرام دا ویلا وی بالکل ایویں نیڑے تیڑے ہے، کیونکہ اڄ اساں پروگرام 9:30 وڄے شروع کیتے اور 11:30 وڄے پروگرام کوں مکیوے والے پاسے ݙیسوں۔ اچھا شفاعت خان، اوں ویلے تساں جݙاں دی موسیقی شروع کیتی ہے، اوں ویلے کیسٹ دا زمانہ ہوندا، او جیڑھی ٹیپ ریکارڈ والی کیسٹ ہوندی ہے۔ بالکل صحیح۔ پٹی والے۔ اوں ویلے لوک کیسٹاں کرویندے ہن، گلوکار دا جیڑھا البم، جیڑھا نا البم نہ آہدا، کیسٹ آہدے ہن، کیسٹ کراوݨ ویندے پئے۔ چوکھے کیسٹاں تہاݙیاں آیاں میدان وچ؟ پنج کیسٹاں میݙیاں میدان وچ آیاں سی۔ پہلا پہلا البم کݙاں آیا ہا تہاݙا شروع شروع وچ؟ تقریباً ایکوں 28 سال تھی ڳئے۔ 28 سال پہلے تساں او البم کرایا۔ بالکل۔ اوں ویلے ݙو چار کمپنیاں ہوندیاں ہن جیڑھے۔ جی، جی، بالکل، بالکل۔ تے ایسی تہاݙے ہک دوست ہوندے ہن ملک ریاض صاحب سی، اللہ تعالیٰ انہاں بخشے سی۔ بالکل، بالکل صحیح۔ تے اچھا، ٹی وی تے ساݙے کول تساں آئے پروگرام کریندے رہ ڳئے۔ ریڈیو پاکستان تے وی تساں پروگرام کیتے سی؟ جی، جی، بالکل میں کیتے سی۔ 23 سال توں میں کریندا پیاں ریڈیو پاکستان تے۔ ریڈیو پاکستان تے 23 سال کول۔ جی، جی۔ واہ واہ، ہک کال گھن گھندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ الحمدللہ، ادا کون الویندے پئے ہو؟ محمد ابو بکر مشوری۔ محمد ابو بکر مشوری صاحب، کتھوں سر؟ سناویں توں سئیں، کیا حال ہے سئیں؟ خیریت ہے سئیں؟ ہے سئیں، کیویں لڳدا پیا پروگرام مشوری صاحب؟ واہ واہ، واہ واہ، مولا بخش، کیا بات ہے سئیں، کیا بات ہے۔ واہ واہ، جیوو شالا سئیں۔ تے تہاݙی کوئی فرمائش ہووے سئیں؟ جی، جی، اڄ تیݙی چھاں تے پلدے پئے ہاسے، کر پاسا ڳئیں چن دھپ کیتی۔ تے تیکوں لکدا چھپدا ݙیکھ کرئیں، تے میݙا سیت وی ڳئے لک چھپ کیتی۔ تے چن چاندڑیاں چٹیاں ݙدھ راتیں، ڳئیں قہر دیاں کالیاں گھپ کیتی۔ وے ادھ بزم دے طارق ٻہݨ والے، اڄ ٻیٹھوں چنڈ اچ چپ کیتی۔ واہ واہ۔ چپ کیتی، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ جی واہ۔ میں وچ فرمائش پوری کرے سئیں، بوچھݨ ڈھولے دا پتݨ تے ݙوریاں۔ بوچھݨ ڈوریے دا سئیں، مہربانی سئیں، مہربانی۔ ایں ویلے ہک ٻیا سڄݨ دبئی توں ساݙے نال موجود ہے۔ السلام علیکم۔ الحمدللہ ادا۔ جی ہاں، جی ہاں، بالکل ٹھیک سئیں۔ ریاض لنجوانی صاحب۔ جی، جی۔ میکوں ایہو تاں ݙسا، اے جوڑ کیویں ٹھاسی؟ ݙساؤ سئیں۔ جی، جی، ݙیوا چمنی، ہک کئی علاقے ݙیوا آہدن، کئی علاقے چمنی آہدن۔ ایویں پورے رش نال آکھ ݙیو واہ واہ، سارے آکھن چس آویسی۔ جی، جی، ماشاءاللہ، سلامت رہو۔ سئیں مہربانی، مہربانی، سلامت رہو۔ تے ایں ویلے سڄݨو اول شفاعت خان کولوں ہک سوہݨا جیہا ٻیا ڳاوݨا سݨدے پئے سے۔ جی سئیں؟ نہ سئیں، ٻیا ہک تھیسی۔ استاد صاحب دا سئیں۔ واہ واہ۔ ڈھل بخت ڳئے، میں بے کس دے بݨ ڳئی غیراں دی جیت۔ میݙی زندگی کر ویران ڳئی، من بھاوݨے پیار دی۔ ایہا بدل زمانہ نال ماہی دے، نہیں جڳ تے کوئی میت۔ تاہیں یار ملنگی ڳاندا ہے شفقت مظلوم دے گیت۔ کیڑھی غلطی ہوئی ہے ظالم، کیوں دور ݙیرے لائے، اوہے غیر دے وسائے۔ کیڑھی غلطی ہوئی ظالم۔ بھاویں بھاڄ بݨائی ساکوں بھن چھوڑی۔ تیݙی زینت ہیں، تیݙے زیب اچ ہیں، ہیں رونق میل تے میلیں دی، تیݙے ڳل وچ ہیں، بازیب وچ ہیں۔ تیݙے ناں دی تسبیح ورد ساݙا، نہ ٻئے کہیں کوڑ فریب اچ ہیں۔ ساکوں پیاز بھانویں جت خرچ کریں، ہر وقت جناب دی جیب اچ ہیں۔ تیرے نال پیار پا کے سݨدے پئے ہاسے، تہاݙی فرمائش دا ڳاوݨا۔ اور ویلھا آ ڳئے ٻجھارت دے جواب دا۔ اڄ جیڑھی ٻجھارت ہئی، اوندا جواب واقعی چمنی وی آکھ سڳدے ہیں، ݙیوا وی آکھ سڳدے ہیں اساں اوکوں۔ اور جنہیں دوستیں صحیح جواب ݙتے، اوندے وچوں جناب حق نواز مستوئی صاحب سعودی عرب توں، اور جناب محمد مزمل جلباݨی صاحب بریدہ القصیم توں صحیح جواب ݙتے۔ جناب اصغر سندیلہ صاحب قصیم توں، جلال پور پیر والا دے نال تعلق ہنے۔ اور جناب کریم بخش لشاری صاحب پل شیخاݨی شاہ صدر دین توں صحیح جواب ݙتے۔ جناب ابوبکر مشوری صاحب سناواں کوٹ ادو توں صحیح جواب ݙتے۔ جناب ریاض لنجواݨی صاحب دبئی توں صحیح جواب ݙتے۔ ٹوٹل صحیح جواب ݙیوݨ والے دوست ہن چھی، اور اساں چھی پرچیاں پا ݙتن اور ݙیہدے ہیں کہ کیڑھا خوش نصیب ہے جیڑھا اے ݙیہدے پئے ہو سڄݨو، اے ہک پرچی، اے ٻئی پرچی، اے ترائے تھی ڳیاں، اے چار، اے پنج، اے چھی۔ اور شفاعت خان اڄ دی محفل دے ساݙے مہمان فنکار ہک پرچی اتھاں کول چیسن اور ݙیہدے ہیں کیڑھا خوش نصیب، خوش قسمت ہے جیڑھا انعام جھݨدا پئے۔ جی بسم اللہ سئیں، اے ہک پرچی ہے، ݙیہدے ہیں کیڑھا دوست ہے جیڑھا اے اجرک اور سرائیکی ٹوپی جھݨدا پیا ہے۔ جناب محترم اصغر سندیلہ صاحب قصیم توں، اصغر سندیلہ صاحب قصیم توں، تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں ہوون۔ تہاݙا تعلق جلال پور پیر والا ضلع ملتان دے نال ہے اور تساں اے خوبصورت تحفہ، اے انعام تساں جھݨ ڳئے۔ جیویں پہلے سعودی دبئی تک اساں آن لائن تہاݙے تک تہاݙا انعام پہنچیندے رہندے ہیں، اونویں تساں ساݙے نال رابطہ کریسو، ساݙے پیج دے اتے جیڑھا نمبر لکھیا کھڑے، اوندے تے رابطہ کریسو، اپݨا ایڈریس پتہ ݙسیسو۔ اگر سعودیہ چاہسو تہاکوں اے سعودی عرب قصیم اچ آ کے ملسی، اگر جلال پور پیر والا چاہسو تے اے جلال پور پیر والا تہاݙے ایڈریس they اتے پہنچ ویسی۔ تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں ہوون جناب اصغر سندیلہ صاحب، تہاݙی وݙی وݙی مہربانی۔ سڄݨو، پروگرام دا ویلا وی بالکل توڑ کوں اپڑ ہے اور میں ول ہک واری ݙیکھݨ والے سبھے سڄݨیں دا دلی طور دے اتے تھورائت ہاں۔ دیس پردیس ٻیٹھے ہوئے پوری دنیا دے وچ، بلکہ میں ݙیہدا پیا میں پوری دنیا دے وچوں سڄݨ، کیونکہ نواں نکور دور ہے، موبائل دے اتے لکھیج کے آندا پئے، جیڑھا دوست جیڑھے ملک دے وچوں وی ساکوں ݙیہدا ٻیٹھے، پروگرام کوں سݨدا ٻیٹھے، اپݨا حال حویلا نال ٹکریندا ٻیٹھے۔ اور میں اڄ سڄݨو، اڄ ڈیرہ غازی خان اساں ٻیٹھے ہیں۔ ڈیرہ غازی خان دا سب توں نمبر 1 دا جیڑھا ہوٹل ہے، ساݙے بھائی ہن، دوست ہن جناب اے ڈی صاحب، اور ملن ان ہوٹل، جتھاں اساں پچھلے ݙینہواریں ذیشان روکھڑی صاحب دا پروگرام دیاں جھلکیاں وی اساں تہاکوں پیش کیتیاں ہن۔ ملن ان نزد چوک چوہٹہ ڈیرہ غازی خان۔ میں ملن ان ہوٹل دی پوری انتظامیہ دا دلی طور دے اتے مشکور ہاں کہ اینجھا سوہݨا مٹھڑا من بھاوݨا پروگرام سریلے رنگ پوہ مہینے دے وچ، جتھاں رت ٻاہروں ایویں ہے کہ کوہیڑ ہے، بندہ بندے کوں نہیں ݙسدا، لیکن اساں بڑے چڄ دے نال سوہݨے ماحول دے وچ جناب شفاعت حسین سئیں، حاجی منصور علی ملنگی شیئر کریندے ہو، اوں ٹیم دا وی میں مشکور ہاں۔ اور عارف ملغانی دے پیج کوں وی لائک کرݨ بالکل نہیں بھلݨا، شیئر کرݨا وی۔ اے سارے اپݨے رنگ ہن، اے سارے اپݨے پیج ہن۔ تے سڄݨو، ایندے نال ہی میں تہاݙی طرفوں، اپݨی طرفوں، سریلے رنگ پروگرام دی پوری ٹولی طرفوں اڄ دے مہمان فنکار جناب شفاعت حسین سئیں دا ڈھیر ڈھیر دعائیں تے محبتیں دے نال شکریہ ادا کریساں۔ مہربانی سر۔ جیوو شالا سئیں، تساں کوٹ چھٹے توں تشریف گھن آئے ہو، پندھ کر آئے ہو، اور اڄ جیڑھے دوست وی جیڑھی فرمائش کیتی ہے، او فرمائش تساں بڑی محبت دے نال انہیں سڄݨ دے ناویں کیتی ہے۔ اور کنجوسی کیتے متوں آکھ سڳدے ہیں اساں کہ جتنیاں وی فرمائشاں ہن، ساریاں فرمائشاں او ضرور پوریاں کیتیاں ڳئن۔ اور سڄݨو، ایندے نال ہی جتھاں پروگرام دا ویلا بالکل توڑ کوں اپڑ ڳئے، ایں دعا دے نال کہ سوہݨے رب دے در تے ونڄ کے رل کے منگوں، رل کے آکھوں، کہیں کوں کوئی تکلیف نہ پہنچے، کہیں کوں تتی وا نہ لڳے، کہیں دے سنگتی دور نہ تھیون، سڄݨ سڄݨے نال پئے جیون، من وچ میل محبتاں ہوون، بھوئیں تے ڈھیر بہاراں ہوون، سوز ابھردا سجھ وی اپݨا کھلدے منہ ݙکھلاوے، آندا نواں ݙینہہ ہمیشہ خوشیاں گھن تے آوے۔ ساݙا بھتریجا سلطان ملن ان ہوٹل دا وݙکا کرتا دھرتا۔ میں چاہساں تہاکوں انہاں دے نال تہاݙی ملاقات وی کروا ݙیندے ہیں۔ جناب السلام سلطان بھائی، بسم اللہ۔ جیوو شالا، وسو پئے، سلامت رہو۔ تہاݙی وݙی مہربانی سئیں، بڑا خوبصورت پروگرام اڄ دوستیں کوں سݨݨ کوں ملے۔ چھیکڑی کال وی گھندے پئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، محترم جناب صاحب۔ اللہ دا شکر ہے ادا، کون الویندے پیو؟ محمد خالد، میرے نال میرے دوست جی۔ سئیں، وݙی مہربانی۔ کوئی ویندے ویندے کوئی تہاݙی فرمائش ہووے تاں ضرور ݙسیسو۔ ڈھولا وݙی شے بݨیا ودے۔ تے او بݨیا ودے تے او بݨݨ ݙیو شے۔ ٹھیک ہے سئیں، ویندے ویندے ݙیکھو کیا تیار کیتی ٻیٹھن شفاعت حسین سئیں، انشاءاللہ نہ تاں۔ سئیں، وݙی مہربانی سئیں، ٻہوں ٻہوں شکریہ۔ سڄݨو، پروگرام دا ویلا بالکل توڑ کا پڑ ڳیا۔ میں مولا بخش سئیں دا وی دلی طور تے مشکور ہاں، شفاعت خان دا وی مشکور ہاں، اور سلطان بھائی تہاݙے وی دلی طور تے مشکور ہیں۔ عاشق لاشاری صاحب، ایلیٹ سٹور دے ٹیم دے کرتے دھرتے، میں انہاں دا۔ جہان دا خیراں منگو، ہر انسان دا خیراں منگو، کمتر آہدے سارے مارکا پاکستان دا خیراں منگو۔ ساکوں ݙیسو اجازت، ویندے ویندے چھیکڑ اتے شفاعت خان تہاکوں سݨویسن سوہݨا جیہاں ڳاوݨا۔ اللہ سوہݨے دی امان، رل کے نعرے دا جواب، جون جتھاں جتھاں ٻیٹھے، پاکستان زندہ باد۔ سئیں۔ ساݙے اڳے آ ونڄ۔ توں بے شک حسن دا مرکز ہیں۔ خود حسن کیتا تسلیم ہے۔ شاہکار حسین ہے دنیا دا، تیری تاہیں واجب تعظیم ہے۔ اسے ویلے رب دے کول آئے، جداں حسن تھیا تقسیم ہے۔ تیرا ناں اقبال بہاولوی، اوں ثمر دے نام دی نیم ہے۔ ساوے ڈنگ ماہیا کدی کدی آندا ہے، کوئی حال تاں ونڈ ماہیا۔ واہ واہ۔ ہک پھل موتیے دا۔